بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. رېئاللىقىمىزغا نەزەر پروگراممىمىزنىڭ يەتتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، باشلىغاندىن بۇيان مۇشۇ ھاياتىمىزدىكى، تۇرمۇشىمىزدىكى مەسىلىلەرگە گۈزەل بىر شەكىلدە، ئىلمىي شەكىلدە بۇنىڭغا قاراپ، قانداق بۇنىڭغا بىر ھەل قىلىش چارىسى تاپىمىز دېگەن ئاساستا قىممەتلىك بىر مېھمىنىمىز بىلەن باشلىغان پروگراممىمىز ھەر 2 ھەپتىدە بىر قېتىم مۇشۇ سائەتتە داۋام قىلىۋاتىدۇ. ئەسلى ھەر 2 ھەپتىدە بىر شەنبە كۈنى ئىدى. ئەمما ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، تۈركىيەدە شەنبە، يەكشەنبە كۈنى كوچىغا چىقىش چەكلىمىسى بولغانلىقى ئۈچۈن جۈمەگە ئالدۇق بىر قانچە بۆلۈمدىن بۇيان. بۈگۈنمۇ پروگراممىمىزنىڭ دائىملىق مېھمىنى، قىممەتلىك يازغۇچىمىز، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئۇستاز ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىنى تەكلىپ قىلدۇق. كونيادىن زىيارىتىمىزنى قوبۇل قىلىۋاتىدۇ. كونيا سەلچۇق ئۇنىۋېرسىتېتى تارىخ پەنلىرى دوكتورانتى، شۇنداقلا يازغۇچى. ئالدى بىلەن رەھمەت ئېيتىمىز پروگراممىمىزغا ۋاقىت چىقارغانلىقىڭىز ئۈچۈن. مەنمۇ سىلەرگە رەھمەت ئېيتىمەن، بۇنداق بىر پروگراممىنى ئىشلەشكە ۋەسىلە بولغىنىڭلار ئۈچۈن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن قانىلىمىزنىڭكى فېيسبۇك ۋە يۇتۇب ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ۋە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە مەنبەلىرىمىزدىن پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ، سوئاللار بولسا، يوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەمدى بىز ئۆتكەن بۈگۈنكى سانىمىزدا ئېلانىمىزدىن بەرگەندەك تۈنۈگۈن بەردۇق. ئۇستاز زالىم بولسا، ئوقۇغۇچى ئالىم بولامدۇ؟ دەپ ئۇنۋان قويدۇق ئەمدى. چۈنكى ئۆتكەن ساندىكى پروگراممىمىزدا، پروگراممىنىڭ ئاخىرىدا مۇشۇ ماۋزۇلارغا بىراز بىر تىلغا ئېلىنغان، ئەمما بۇنى بىراز ئېچىشىمىز كېرەكلىكىنى، بىراز تەپسىلىيلەشتۈرۈپ سۆزلىشىمىز كېرەكلىكىنى دېگەن ئىدۇق سىلەرگە. بۈگۈن ئىنشاللا مۇشۇ ھەقتە داۋام قىلىمىز. ھەممىمىزگە مەلۇم، بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن نەچچە مىڭ يىللاردىن ئارتۇق ئىسلام بىلەن ھاياتىمىز يۇغۇرۇلغان بىر خەلق. ئەمدى بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز، ئەجدادلىرىمىزنىڭكى پەرزەنت تەربىيەلەش ئۇسلۇبى، ئۇسۇللىرى كىتابلىرىمىزدا ناھايىتى گۈزەل شەكىلدە تىلغا ئېلىنىپ كېلىنگەن بىر ئەخلاقلىق، ناھايىتى مەدەنىيەتلىك بىر مىللەت ئەمدى. ئالدى بىلەن بىزنىڭ ئىسلامغا يۇغۇرۇلغان بولۇشىمىزغا قارىماي، شۇنى ئويلاپ باقايلىكى، دۇنيادا بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزگە ئەڭ ئۆرنەك، يەنى ئەڭ گۈزەل ئەخلاققا ئىگىسەن دەپ رەببىمىز سۆيۈملۈك پەيغەمبىرىمىزنى سۈپەتلەپ، يەنى ئەڭ ئەخلاقلىق كىشى سەن، سەن ئۆرنەك بولىسەن دەپ ئاشۇنداق سۈپەتلەۋاتقان پەيغەمبىرىمىزگىمۇ قۇرئانىدا نېمە دەپ خىتاب قىلغان دېسە، ئەگەردە سەن قوپال بولساڭ، شەپقەتسىز بولساڭ، سەن پەيغەمبەر بولساڭمۇ، شۇنچىلىك پاساھەتلىك سۆزلەيدىغان بىر قابىلىيەتنى مەن ئاتا قىلغان ئاشۇنداق بىر شەخسىيەت بولساڭمۇ، ئەتراپىڭدىكىلەر چوقۇم توزۇپ كەتكەن بولاتتى، تارقاپ كەتكەن بولاتتى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە مېھىر-شەپقەتنىڭكى، مېھرىبانلىق، مۇلايىملىقنىڭكى، چۈنكى ئۈممەتنىڭ بىرىنچى مۇئەللىمى، ئىنسانىيەتنىڭ مۇئەللىمى رەسۇلۇللا. بىزگە ئىسلامنىڭ پۈتۈن نېمىلىرىنى، گۈزەل ئەخلاقنى ھەممىسىنى ئۆگەتكۈچى بىر بىرىنچى مۇئەللىم. ئەگەر سەن شۇنداق بىر سالاھىيەت، شۇنداق بىر پاساھەت، شۇنداق بىر پەيغەمبەرلىك ئۇنۋانى بولسىمۇ سەندە، ئەگەردە قوپال بولۇپ قالساڭچۇ، ئەتراپىڭدىكىلەر چوقۇم تاراپ كەتكەن بولاتتى دەيدۇ. ئەمدى بىز مۇشۇنى چوقۇم بىر ئويلىشىمىز كېرەككى، مەيلى ئاتا-ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن بولسۇن ياكى ئوقۇتقۇچىلار بولۇش سۈپىتىمىز بىلەن بولسۇن، ئەگەردە بىز پەيغەمبەرمۇ ئەمەس، ئۇنداق پاساھەتلىكمۇ ئەمەس، ئۇنداق كېلىشكەن گۈزەلمۇ ئەمەس، ھېچبىرسى يوق رەسۇلۇللاھتا بار سۈپەتنىڭكى بىزدە. شۇنداق تۇرۇپ، ئەگەر بىز قوپال بولۇپ قالساقچۇ، بىزگە ئۇ تەربىيەدە نەتىجە قازىنالامدۇق دېگەن بۇ چوڭ بىر سوئال ئىشارىتى چوقۇم سورىلىشى كېرەك بولغان مەسىلە دەپ قارىغانلىقىمىز ئۈچۈن بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويدۇق. ئەمدى پروگراممىمىزغا، ھۆرمەتلىك ئابدۇرېھىم ئەپەندى، شۇنىڭ بىلەن كىرسەك، ئۆتكەندە بىر سىز پروگرامما ئاخىرىدا مۇشۇنداق بىر خەلقىمىزدە سەپسەتە بار، ئۇستاز زالىم بولسا، ئوقۇغۇچى ئالىم بولىدۇ دېگەن بىر سەپسەتە بار دەپ. بۇ گەپ بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىگە قانداق بولۇپ، نەدىن پەيدا بولۇپ قالدى؟ بۇنىڭكى بىر ئىلمىي ئاساسى بارمۇ؟ ئىشەردىن بىر كىرسەك. ھە، ئەسسالامۇ ئەلەيكۇم. ھە، سوئالدىن باشلاپ كېتەيلى. خوش. ئەڭ دەسلەپتە ئەمدى بۇ سۆزنىڭ ئۇيغۇرلارغا قانداق، قاچان، قەيەردە پەيدا بولغانلىقىنى مەن تەپسىلىي بىلمەيمەن. ئەمما بۇنىڭ بىر خىتايچىسى بار، يەنى خىتايچە بىر ئىدىيومدا، يەنى 严师出高徒 دەيدىغان بىر گەپ بار. دەل شۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىمۇ ئەمدى بۇ. يەنى خىتايچىدىن كەلگەنمۇ؟ خىتايچىنى ھېلىقى ئېسىلراق تەرجىمە قىلىپ، ئۇستاز زالىم بولسا، شاگىرت ئالىم بولىدۇ دەپ تەرجىمە قىلغانمۇ بىز؟ ياكى ئەسلى بىزدىن بارمىتى، ئۇنى ئېنىق بىر نەرسە دېيەلمەيمەن. ھېلىقى چوقۇم خىتايچىدىن كەلگەن دەيلى دېسەك، ھېلىقى بىزدىكى بۇ مائارىپتىكى بىراز قاتتىق قوللۇق، زالىملىق خېلى ھېلىقى بىزدىمۇ ئەنئەنىگە ئىگە دەپ ئويلايمەن. يەنى بۇ ھېلىقى بەك يېڭىدا پەيدا بولغان ئىشمۇ ئەمەس بىزدە. ئەمدى بىز بۇنىڭ ھېلىقى زادى ئىلمىيمۇ ئەمەسمۇ دېگەن نۇقتىدىن بىر قاراپ باقايلى. خوش. ئەمدى ئىلمىيمۇ ئەمەسمۇ دېگەن سوئالنى سورىغان ۋاقتىمىزدا چوقۇم مۇشۇ قاتتىق قول ئۇسۇلدا تەربىيەلەنگەن بالىلارنىڭ ئۇنىۋېرسال نەتىجىسى بىلەن قاتتىق قول ئەمەس، بەلكى ئىلھاملاندۇرۇش بىلەن گۈزەل مۇئامىلىدە چوڭ قىلغان بالىلارنىڭ تەربىيە نەتىجىسىنى سېلىشتۇرۇپ تۇرۇپ، ئاندىن يەكۈن چىقىرىلىدۇ ئەمدى. ئەمدى ھازىرقى زاماندىكى پېداگوگىكا، يەنى مائارىپشۇناسلىق، پسىخولوگىيە قاتارلىق مائارىپقا مۇناسىۋەتلىك پەنلەردە ھېلىقى ئومۇمىي نەتىجىسىنى مەن خۇلاسىلەپ سۆزلىسەم، خوش. چوڭ جەھەتتىن ئېيتقاندا، بالىلارغا قاتتىق تېگىش، قوپال مۇئامىلە قىلىش ياكى مائارىپتا تەن جازاسى قوللىنىشنىڭ ئومۇمىي جەھەتتىن بالىلارغا ئەكېلىدىغان پايدىسىدىن زىيىنى ناھايىتى ئېغىر. خوش. ئۇنىڭ ئەمدى قانداق كونكرېت زىيانلىرى بار دېسەك، بىر قانچە نۇقتىنى يىغىنچاقلاش مۇمكىن. ئەگەر بىر بالا كىچىكىدىن باشلاپ ئائىلىسىدە، ئاندىن كېيىن مەكتەپتە ناھايىتى ھېلىقى تەن جازاسى ئاستىدا چوڭ بولسا دەيلى. تاياق دېمەي. تەن جازاسى ئاستىدا چوڭ بولغان ۋاقىتتا بۇ خىل بالىلار چوڭ بولغاندىن كېيىنمۇ، بىز ئالدىنقى ساندىمۇ قىسقىچە دېدۇق. ئوخشاش بۇمۇ ئەتراپىدىكى كىشىلەرگە ئاسان، تېز زوراۋانلىق قىلىدىغان بىر خاھىشقا ئىگە بولىدۇ. يەنى بۇ دېگەنلىك، ئەگەر ئاتا-ئانىسىدىن ياكى ئۇستازىدىن، مۇئەللىمىدىن ياكى خەلپىتىدىن جىق تاياق يەپ چوڭ بولغان بىر ئوقۇغۇچى، كېيىن چوڭ بولغاندىن كېيىنمۇ، ھەتتا ئۇ ئائىلىسىدىمۇ جېدەل بولسىلا، چوقۇم ئايالىغا قول كۆتۈرىدىغان، يەنى ئايالىنىمۇ ئۇرىدىغان، بالىسىنى ئۇرىدىغان، مانداق بىر ئادەتكە ئىگە بولۇپ قالىدۇ. بۇ قارىماققا بىزگە بىراز غەلىتە بىلىنىشى مۇمكىن. بۇ قانداق دېسە، بۇ كىچىكىدىن باشلاپ تاياق يېگەن بىر ئادەم قائىدە بويىچە بۇ تاياق يېيىش ياخشى ئىش ئەمەسكەن. خەي، مەن چوڭ بولغاندىن كېيىن مەن بالامنى ئۇرماي، مەن تاياق يەپ چوڭ بولغان. خوش. ھېچ بولمىسا مەن بالامنى ئۇرماي دېيىش لازىمغۇ ئەمدى. چۈنكى تاياق ياخشى نەرسە ئەمەس. ئەمما ناھايىتى كۈلكىلىك تەرىپى ئۇنىڭ. ناھايىتى تاياق يەپ چوڭ بولغان كىشىلەر چوڭ بولغاندىن كېيىن دەل ئۇ بالىسىنى ئۇرىدىغان بولۇپ قالىدۇ. بۇ خىل ئادەت ئۇلارنىڭ تۇرمۇشىغا، يوشۇرۇن ئېڭىغا ئۇ قەدەر ئىستىقىيلىك، ئۇ قەدەر بىلىپ بىلمەي سىڭىپ كېتىدىكەنكى، باشقا خىل ئۇسۇلنى مەخسۇس ئويلانمىسا تاپالمايدۇ. مەسىلەن دەيلى، بالىسى ئەقەللىسى مەكتەپتىن كېچىكىپ كەلسە، «بالام، بۈگۈن كېچىكىپ كەلدىڭغۇ، نېمىشقا كېچىكتىڭ؟ بىرەر ئىش بولۇپ قالدىمۇ؟» دەپ سوراشنىڭ ئورنىغا، بالىسىنىڭ چۈشەندۈرۈشىنى ئاڭلاشتىن بۇرۇنلا دەرھال يا قاتتىق گەپ قىلىدۇ. «نېمە ئىش قىلدىڭ بۇ چاغقىچە؟» دەيدۇ. ياكى ئېغىرراق بولسا دەرھال قولىنى كۆتۈرىدۇ. يەنى بۇنداق مەسىلىنى سىلىق ئۇسۇل بىلەن، پاراڭلىشىش بىلەن ھەل قىلغىلى بولىدىغانلىقىنى بىلمەيدۇ. چۈنكى ئۇنىڭ ھاياتىدا بالىلىق ۋاقتىدا ئۇچرىغان بۇ خىل مەسىلىلەردە ئۇ ئۇنداق ھەل قىلىنغان ئەمەس. يەنى دىيالوگنىڭ، پاراڭنىڭ، چىرايلىق ئۇسۇلنىڭمۇ مەسىلە ھەل قىلالايدىغانلىقىنى بۇ خىل بالىلار كىچىك ۋاقتىدا تۇرمۇشىدا كۆرمىگەنلىكى ئۈچۈن، تەبىئىيلا چوڭ بولغاندىن كېيىنمۇ ئوخشاش مەسىلىنى ئۇلار ئۆزىگە ئىشلىتىلگەن ئۇسۇل ئارقىلىق ھەل قىلىشقا ئادەتلىنىدۇ. بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭ بالىلىق ۋاقتىنى ئويلاپ باقساقمۇ شۇ. مەسىلەن، بۇ ھېلىقى بىر كىنودا بىر جۈملە چىقتى. بۇ ناھايىتى كلاسسىك جۈملە. ھېلىقى بىزنىڭ ھاياتىمىزدا كۆپ ئۇچرايدۇ. ئۇ ھېلىقى بالىسىنى ناھايىتى ئۇرىدىغان بىر دادىكەن. بىر پسىخولوگنىڭ يېنىغا بارغاندىن كېيىن، بۇ بالىڭىزنى مۇنداق ئۇرىدىكەنسىز دېسە، خانىم، كىچىك ۋاقتىمدا مەن يېگەن تاياقنىڭ ئالدىدا بۇ قانچىلىكتى دەپ شۇنداق دەيدۇ. يەنى نېمە دېسە، كىچىك ۋاقتىمدا مەن يېگەن تاياققا قارىغاندا بۇ چوڭ مەسىلە ئەمەس. بۇ نورمالدا ئۇنىڭ ئۇنچىلىك تەييار قىلىشى دەپ ئويلايمەن. نۇرغۇن ئاتا-ئانىلارمۇ، ئۇيغۇر ئاتا-ئانىلىرى ھازىر، «ھەي، بالاڭغا مۇنداق قاتتىق تەگمە» دېسە، «بىز دېگەن كىچىك ۋاقتىمىزدا بۇنداق تاياقتىن توننىلاپ يېگەن، ھېچنېمە بولمايدۇ» دەيدۇ. ئەمەلىيەتتە ئۇنىڭ بالىسىنى ئاشۇنداق ئۇرىدىغان بولۇپ قالغانلىقى، تازا ھېچنېمە بولغانلىقىنى، ئەمەلىيەتتە تازا چاتاق بولغانلىقىنى بىلدۈرىدۇ. يەنى زوراۋانلىقنى مەسىلە ھەل قىلىشنىڭ بىر چارىسى سۈپىتىدە ئۆزىگە ئادەتلەندۈرۈۋالىدۇ دېگەنلىكى بىرىنچىسى. خوش. ئەمدى ئىككىنچىسى، ئۇزاق مۇددەتلىك زوراۋانلىق، يەنى تاياق ئاستىدا چوڭ بولغاندىن كېيىن بالىلارنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچىسى يوقايدۇ. ئۆزىگە بولغان ئىشەنچىسى دېگىنىمىز ئەمدى. ئەمدى ئىنساننىڭ ھاياتىدا بۇ پسىخىك جەھەت ساغلام تۇراي دېسە، ئۆزىگە بولغان ئىشەنچ شۇ پسىخىك ساغلاملىقنىڭ بىر يادروسى ياكى ئۇل تېشى. بىر ئادەم ئۆزىگە بولغان ئىشەنچنى يوقاتقان ۋاقىتتا، ئۇ پسىخىك ساغلاملىق جەھەتتە يىمىرىلگەن ياكى يىمىرىلىشكە باشلىغان. خوش. ئەمدى مۇشۇ ئۇزاق مۇددەت ئائىلىدە نوقۇل تاياقلا ئەمەس، يەنى خورلىنىش. بۇ تىل ئارقىلىقمۇ بولىدۇ. يەنى ھاقارەت، ھېچقانداق ئىشىنى مۇئەييەنلەشتۈرمەسلىك، ھەمىشە بالىلاردىن قۇسۇر چىقىرىش، ھەر بىر ئىشىنى ئەيىبلەش. مەسىلەن، بىر بالا دەيلى، «دادا، قارىما، خەتنى قانداقراق يېزىپتىمەن» دەپ كەلسە، بەلكىم بالا چىرايلىق يېزالمىغان بولۇشى مۇمكىن. ئەمما ئانا ياكى دادا كۆرگەندىن كېيىن، «مۇشۇمۇ خەتمۇ؟ خەت دېگەننىمۇ مۇشۇنداق يازامدۇ؟» دەپ ئىنكاس قايتۇرىدۇ. ئەمما بۇ بالا كۆڭلىدە، يەنى ئۆزىنىڭ ئۆلچىمىدە خېلى يامان ئەمەس يېزىقلىق ئەمدى. خوش. بەلكى بۇ خەتنىڭ ئىچىدە ماختىغىلى بولىدىغان بىر قانچە ھەرپ ياكى سىزىق بولۇشى مۇمكىن ئەسلى. ئەمما بۇ ئانا ياكى بۇ دادا ئەڭ ئاۋۋال بالىنىڭ ماختاشقا ئەرزىيدىغان تەرەپلىرىدىن بۇرۇن، چوقۇم بالىنىڭ كەمچىلىكىنى ۋە قۇسۇرىنى كۆرىدۇ. شۇنىڭ بىلەن بۈگۈن سىزگە خېتىنى ئەكەلدى. ئەتىمۇ ئەكىپ بېقىشى مۇمكىن. خېلى چىرايلىق يازدىم دەپ. سىز يەنە خېلى چىرايلىق، تۈنۈگۈنكىگە قارىغاندا بولغان ئىلگىرىلەشلىرىنى كۆرمەي، قارا، بۈگۈن ئەمدى سېنىڭ خېتىڭ سىزىققا چۈشمەپتۇ. تۈنۈگۈنكىدىن ياخشى يازغاندەك قىلغىنىڭنى قارا، مۇنداق قىپسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بالا، ھەرقانچە قىلساممۇ مېنى ئانام، دادام ياخشى دېمەيدىكەن. ئۇنداق دېگەندىن كېيىن ئۇ يەنە بىر قېتىمدىن باشلاپ خەت يېزىپ، ئانىسىنىڭ دادىسىنىڭ ئالدىغا ئەكەلمەيدىغان بولدى. چۈنكى ئۇ ئاللىبۇرۇن ئۆزىنىڭ ئاتا-ئانىسى تەرىپىدىن ياخشى باھاغا ئېرىشەلىشىدىن ئۈمىدىنى ئۈزدى. بۇ دېگەنلىك، ئاۋۇ بالا ئۆزىگە نىسبەتەن مەن ئاتا-ئانامنىڭ نەزىرىدە كۆزگە ئىلىنمەيدىغان بىر، ھەرقانچە قىلساممۇ ئۇلار مېنى ياخشى دېمەيدىكەن. بۇنداق بولغاندىن كېيىن بۇ خىل بالىلار چوڭ بولغان ۋاقىتتا خوش. ئاتا-ئانىسى بىلەن قارشىلىشىدىغان بولىدۇ. ئەڭ مۇھىمى ئاتا-ئانىسىنىڭ ئۆلچەملىرى بۇ بالىغا كار قىلمايدىغان. مەسىلەن، ئاشۇ بالىسىنىڭ ھەرىكەتلىرىدىن قۇسۇر چىقىرىدىغان بىر ئاتا-ئانا ئەمەلىيەتتە بالىسىنى يامان بالا بولۇپ كەتسۇن دەپ قارىمايدۇ. ھەم ئۇنداق ئارزۇلىمايدۇ ھېچكىم. ئەمما ئۇنىڭ داۋاملىق بالىغا نىسبەتەن تىل ئارقىلىق، ھەرىكىتى ئارقىلىق بۇ خىل ئازارلىشى ئاستا-ئاستا بالا بىلەن بولغان مۇناسىۋىتىنى يىراقلاشتۇرىدۇ. بالا بىلەن بولغان مۇناسىۋەت يىراقلاشقاندىن كېيىن قانداق ئىش يۈز بېرىدۇ؟ ئاتا-ئانىنىڭ بالىنىڭ بالىسىغا سۆزلەيدىغان تەربىيىسى، نەسىھىتىنىڭ كۈچى قالمايدۇ. بىز ئۆزىمىز ياخشى كۆرمەيدىغان مۇئەللىمنىڭ دەرسىنىمۇ ياخشى ئۆگەنمەيمىز. ئۆزىمىزنىڭ باشلانغۇچ ۋاقتىنى، تولۇقسىز ۋاقىتنى ئويلاپ باقىلى. بىز بەزى پەنلەرگە ئاشۇ مۇئەللىمنى ياخشى كۆرگەنلىكىمىز ئۈچۈنلا ئامراق بولۇپ قالىمىز. توغرا. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئاتا-ئانا بىلەن بالىنىڭ مۇناسىۋىتى بۇزۇلغان ۋاقىتتا، ۋاقىتتا بۇ ئائىلە تەربىيىسىدىن ياخشى بىر ئۈمىد كۈتۈش ئاساسەن مۇمكىن ئەمەس دېسەك خاتا بولمايدۇ. شۇنىڭ بىلەن بالىلار 16 ياش، 17 ياشلارغا كەلگەن ۋاقىتتا ئائىلىسىدىن قاچىدىغان، ئېغىرراق بولغاندا ئائىلىسىدىن چىقىپ كېتىدىغان، يەڭگىلرەك بولغاندىمۇ مۇمكىن قەدەر ئۆيگە كەچ كەلسە، ئاۋۋاللا بالدۇر ئۆيدىن چىقىپ كەتسە، ئاتا-ئانىسى بىلەن سۆزلەشمىسە، مەسىلەن، ئۇ خىل بالىلارنىڭ يېنىغا ئاتا-ئانىسى بىلەن كىرسە، ئۇ بالىلار ئاستا ئىش چىققان قىياپەتتە يا ئوبورنىغا كىرىپ، ياكى سىرتتا ئازراق ئىشىم بارتتى دەپ چىقىپ كېتىدۇ. ئاتا-ئانىسىنىڭ يېنىدا تۇرۇشنىمۇ خالىمايدىغان بولۇپ قالىدۇ. چۈنكى بىلگەندىن كېيىن ئانىسى ياكى دادىسى ئۇنىڭغا دېيىشى مۇمكىن، «تۈزۈكرەك ئولتۇرمامسەن؟ ئوغۇل بالا دېگەن مۇشۇنداق لاپسىيىپ ئولتۇرامدۇ؟» دېيىشى مۇمكىن. چۈنكى ھەر ۋاقىت بىر زەھەرلىك گەپنى ئاڭلاش ئېھتىمالى بار. ئۇ بالا ئاللىبۇرۇن ھېلىقى رېفلېكس شەكلىدە ئۇنىڭ ئېڭىغا بۇ سىڭگەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇمۇ راھەتراق بىر مۇھىت ئىزدەيدۇ. بىز ھېلىقى تاياقتىن ئۆتۈپ مەيەگە كېلىپ قالدۇق. ئەمەلىيەتتە بۇ خىل ئازارلايدىغان، مۇئەييەنلەشتۈرمەيدىغان، ھاقارەتلەيدىغان، تىللايدىغان ئائىلە مۇھىتى ئوغاندىنمۇ يامان. خوش. ئەگەر ئىزچىل تاياق يەپ چوڭ بولسا، بۇ خىل ئەھۋالدا بايام دېگەندەك، بۇ خىل بالىلارنىڭمۇ كەلگۈسىدە زوراۋانلىققا مايىل بولۇش ئېھتىماللىقى ناھايىتى يۇقىرى. ھېلىقى بىر تەتقىقات نەتىجىسى بار. مۇشۇ تۈرمىدىكى ئادەم ئۆلتۈرگەن قاتىللارنىڭ بالىلىق ھاياتىنى تەكشۈرگەن بىر تەتقىقات بار. يەنى شۇ بالىلارنىڭ ئىچىدە، يەنى شۇ ئادەم ئۆلتۈرگەن قاتىل جىنايەتچىلەرنىڭ ئىچىدە 70% ئەتراپىدىكى ئادەمنىڭ بالىلىق ۋاقتىدا ئۇزاق مۇددەت ئائىلە خورلۇقىنى بېشىدىن ئۆتكۈزگەنلىكىنى يەكۈنلىگەن. يەنى كىچىك ۋاقتىدا ئۇزاق مۇددەت ناھايىتى، ھازىر دېگەندەك، مۇشۇ خورلۇق ئاستىدا چوڭ بولغان بالىلارنىڭ چوڭ بولغاندىنمۇ مۇشۇ جىنايەت يولىغا مېڭىپ كېتىش ئېھتىماللىقى، زەھەرلىك يېچىملىكلەرگە ئادەتلىنىش ئېھتىماللىقى، ئەخلاقىي جەھەتتە تاپتىن چىقىپ كېتىش ئېھتىماللىقى، ھەتتا قىزلارنىڭ، جىق تاياق يېگەن قىزلارنىڭ بالدۇر ئىپپىتىنى يوقىتىش ئېھتىماللىقى دېگەننىڭ ھەممىسى ناھايىتى يۇقىرى. چۈنكى سىز، بولۇپمۇ قىزلارغا نىسبەتەن، سىز ئائىلىڭىزدە ئاتا-ئانىڭىزنىڭ مۇئەييەنلەشتۈرۈشىگە، مۇھەببىتىگە، ئىللىق مۇئامىلىسىگە ئېرىشەلمىگەن ۋاقتىڭىزدا، سىرتتا سىزنى ئازراق ماختاپ قويسا يامان نىيەتلىك كىشىلەر، ئازراق ھېلىقى ئىللىق تەرىپىنى كۆرسىتىپ قويسا، بۇ خىل بالىلار ھېلىقى ئۇلارنىڭ يامان نىيىتىنى چۈشەنمىگەچكە، تېزلا ئېرىپ كېتىدۇ، تېزلا ئۇلارنىڭ كەينىگە كىرىپ كېتىدۇ. مۇشۇ خىل يوللارغا كىرىپ كەتكەن بالىلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئېغىر دەرىجىدە ھېلىقى ئائىلىدىن قانمىغان بىر مۇھەببەت ئېچىرقىشى بار. يەنى ئېچىرقىغان بىر سۆيگۈ بار، بۇ قاندۇرۇلمىغان. شۇنىڭ بىلەن ئۇ سۆيگۈنى، بۇنى كوچىدىن، سىرتتىن ئىزدەيدۇ. خوش. مەسىلەن، ئۆيدە سەل كەپسىزلىكى، قەتئىي ئاتا-ئانىسىنىڭ كۆزىگە سىغمىغان بىر بالا كوچىغا چىقىپ، بالىلار ئۇرۇشۇپ قېلىپ، قارشى تەرەپنى ئۇرۇۋەتسە، كوچىدىكى لۈكچەك بالىلار كېلىپ، بۇنىڭ مۈرىسىگە شاپىلاقلايدۇ. قالتىسكەنسەن دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ھاياجانلىنىدۇ. يەنى مەن كوچىدىكى بالىلار تەرىپىدىن قوبۇل قىلىندىم. بۇنىڭ كۈچى، بۇنىڭ كەپسىزلىكى ئاتا-ئانىسى تەرىپىدىن ياخشى يېتەكلەنمىگەن، قوبۇل قىلىنمىغاندىكىن، ئۇنى قوبۇل قىلىدىغان ئاندا يەر بار. بەلكىم ئۇنىڭ ۋۇجۇدىدىكى قورقۇمسىزلىق، ئاشۇ باتۇرلۇق ياخشى يېتەكلەنسە، ناھايىتى قالتىس بىر جەڭچى بولۇشى مۇمكىن. يامان يېتەكلەنسە، ئۇ بىر مافىيانىڭ لۈكچىكى بولۇشى مۇمكىن. ھېلىقى بىر مىسال ئېسىمگە كەلدى. ئامېرىكىنىڭ ناھايىتى داڭلىق بىر ھېلىقى كالتەك تود ماھىرنىڭ بالىلىق ۋاقتىدىكى بىر ھېكايىسى. بۇ بالا ھېلىقى بىر نەرسىنى قاتتىق ئاتالايدىكەن-دە. شۇنىڭ تولا ھېلىقى مەھەللىدىكى خەقنىڭ ئېگىز بىنادىكى دېرىزىلەرنى پەستىن بىر نەرسە ئېتىپ چېقىۋېتىدىكەن بۇ. شۇنىڭ بىلەن دادىسىمۇ ئانىسى بىر قېتىم، «بالام، بەك قالتىسكەنسەن. سەن مۇشۇ كۈچۈڭ بىلەن توپ ئويناپ قالساڭ، سەن چوقۇم قالتىس بولۇپ كېتىدىكەنسەن» دەيدىكەن. شۇنىڭ بىلەن بۇ بالا، «ۋوي، شۇنداقمۇ يا؟» دەپ توپ ئويناشقا باشلايدىكەن. ھەقىقەتەن دېگەندەك، بۇ ناھايىتى داڭلىق تەنتەربىيىلىشى بولۇپ يېتىشىپ چىقىدۇ. ئىشىنى تاپشۇرىدۇ. يەنى ئۇنىڭ ۋۇجۇدىدىكى ياۋا كۈچ ناھايىتى ئىلمىي يېتەكلەنگەنلىكى ئۈچۈن ئادەملەرگە نەپ بېرىدىغان بىر يۆنىلىشكە ماڭدى. ئەمما ھەر بىر بالىنىڭ ۋۇجۇدىدا ئەمەلىيەتتە مۇشۇنداق كۈچ بولىدۇ. ئۇ ياخشى يېتەكلەنمىسە، ۋاقىتتا ھېلىقى يامان تەرەپكە مېڭىپ كېتىش ئېھتىمالى بار. يەنى قىسقارتقان ۋاقىتتا شۇ. بالىلار زوراۋانلىققا ئادەتلىنىپ قالىدۇ، پسىخىك جەھەتتە ساغلاملىقى بۇزۇلىدۇ. يەنە باشقىلار بىلەن بۇنداق تەسەۋۋۇر قىلىڭ. سىز كەلگۈسىدە كېيىن ئائىلە قۇرغان ۋاقتىڭىزدا بالىڭىز بىلەن، سىزنىڭ جۆرىڭىز بىلەن، مەيلى ئېرىڭىز ياكى مەيلى خوتۇنىڭىز بولسۇن، ئىزچىل ھەر قانداق بىر زىددىيەتتە دەرھال ۋارقىراپ، دەرھال قول كۆتۈرۈپ ھەل قىلسىڭىز، ئۆزىڭىزمۇ بەختلىك ياشىمايسىز، باشقىلارنىمۇ بەختلىك قىلالمايسىز. ھاياتمۇ سىزگە بىر نىسبەتەن بىر دوزاخقا ئايلىنىشى مۇمكىن. خوش. شۇڭا ئىلمىيلىكى جەھەتتىنمۇ بۇ مۇنداق بىر تەرىپى بار. ئەمدى بۇ سوئالدىن مەن شاخلاپ بىر نەرسىنى سۆزلەي. بۇ بىر سىياسىي ئارقا كۆرۈنۈشكە ئىگىراق بىر ئىش. بۇ قانداق دېسە، مەن تولا تەكىتلەيمەن. بىز ۋەتەندە چوڭ بولغاندا، مەيلى مەكتەپتە، مەيلى ئائىلىدە، ئومۇمەن قاتتىق مائارىپتا، قاتتىق مۇھىتتا چوڭ بولدۇق. خوش. قاتتىق مائارىپ دېگىنىمىز، مەسىلەن، خىتاي مائارىپىمۇ قاتتىق يادلاشنى ئاساس قىلغان. جازاسى كىچىكىمىزدىن باشلاپ مۇئەللىملەردىن تاياق يېيىش خېلى نورمال ئىش ئەمدى. ئەمما كېيىن ھېلىقى بىراز قانۇن ئارقىلىق ئازلا كۈچىگەندەك قىلغان بىلەن، بولۇپمۇ ھەتتا خىتاينىڭ ئۆزىگە نىسبەتەنمۇ بالىلىرىنى ئۇرۇش، جازالاش ئومۇملاشقان بىر ئىش. ئەمدى شۇنداق بولغانلىقى ئۈچۈن، مەسىلەن، كىچىك ۋاقتىمىزدا بىز نۇرغۇن نەرسىلەرنى مەجبۇرىي يادلاپ قويىمىز. يەنى تاياقتىن قورقۇپ تۇرۇپ قويىمىز. ئەمدى بۈگۈنكى كۈندە بىز ئەسلەپ باقايلى. كىچىك ۋاقتىمىزدا ئۆزىمىز ياقتۇرۇپ، ھاياجانلىنىپ ئۆگەنگەن نەرسە ئېسىمىزدە بار. ئەمما مۇئەللىمنىڭ تايىقىدىن قورقۇپ يادلىغان نۇرغۇن تېكىست، نۇرغۇن شېئىرلار، مەسىلەن، مېنىڭ ئاساسەن ئېسىمدە يوق. باشلانغۇچ مەكتەپتە بىزنىڭ ئەدەبىيات مۇئەللىمىمىزدىن قورقاتتۇق. ئاساسەن شېئىرلارنى، قوشاقلارنى يادلاتقان بولىمىز. ئەمما ھازىر ئەسلەپ باقسام، مەن باشلانغۇچتىكى شۇ نەرسىلەرنى ئاساسەن ئېسىمدە يوق. ئەمما تولۇقسىزغا كەلگەن ۋاقىتتا بىزنىڭ تولۇقسىزدىكى ئەدەبىيات مۇئەللىمى ئەدەبىياتقا قىزىقتۇرۇپ، بىزنى ناھايىتى ياخشى ئوقۇتتى. تولۇقسىزدا يادلىغان نۇرغۇن تېكىستلەر، شېئىرلار، مەسەللەر ھازىرقىدەك ئېسىمدە بار. يەنى سىز ياقتۇرۇپ ئۆگەنگەن نەرسە ئېسىڭىزدە قالغان. سىزگە مەجبۇرىي قورقۇتۇپ ئۆگىتىلگەن نەرسە ئەستە ساقلاش نۇقتىسىدىن ئېيتقاندىمۇ، ئۇنچىۋالا ئۇزاققا قەدەر ساقلانمايدۇ كاللىمىزدا. ئەمدى بىز شۇ بېسىمدا چوڭ بولغانلىقىمىز ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ مۇستەقىل پىكرى بولمايدىغان، مۇستەقىل پىكرىمىزنى دادىل ئىپادىلىيەلمەيدىغان، ئىجادىي تەپەككۇرىمىز ناھايىتى يىگلىگەن. ئىجادىي تەپەككۇرىمىز يىگلىگەن دېسەك، سان-ساناقسىز مىسال ئالالايمىز. ئەسەر يازساق، ئىجادىي يازالمايمىز، چوقۇم تەقلىد قىلىمىز ياكى دورايمىز. ھەتتا مەھسۇلات ئىشلەپچىقارساقمۇ، چوقۇم باشقىلارنىڭ ئىشلەپچىقارغان مەھسۇلاتىنى ئورالغان قېپى بولاقلىرىغا قەدەر دورايمىز. چۈنكى ئىجادىي تەپەككۇر، مۇستەقىل تەپەككۇر سىزنىڭ خاتالىقلىرىڭىزغا كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلالايدىغان بىر مائارىپ مۇھىتى دېيىلىدۇ. سىز تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ. ئۆيىڭىزدە، مەسىلەن، ما ئىشنى دادا ئىش قىلغان ۋاقىتتا، مۇنداق قىلساق ئاسانراق بولارمىكىن يا دەپ شۇنداق دېگەن ۋاقتىڭىزدا، سەن نېمىنى بىلىسەن شۇمتەك؟ مەن دېگەننى قىلە. دېيىلگەن ۋاقىتتا سىز ئىككىنچى قېتىم سىز ئۆزىڭىزنىڭ مۇستەقىل قارىشىنى ئىپادىلەشكە جۈرئەت قىلالمايسىز. خوش. ئەگەر سىز ۋېلىسىپىتنى ئوڭشىماقچى بولۇپ، ئۇنى بۇزۇپ قويسىڭىز، ئەگەر بالىڭىز ياكى دادىڭىز ياكى ئانىڭىز، ياخشى قىپسەن بالام، بۇزۇپ قويساڭ ھېچقىسى يوق، يەنە قايتا بۇنى ئوڭشىغىلى بولىدۇ، دەپ شۇنداق دېسە، ئۇ ۋاقىتتا سىز ئىلھاملىنىسىز. ئەگەر ئىككىنچى ۋېلىسىپىتكە يېقىن كەلمەي، قارا ۋېلىسىپىتنى بۇزۇپسەن دېگەندىن كېيىن، سىز قەتئىي بۇ ئىشنى قىلمايدىغان بولىسىز. شۇنىڭ بىلەن سىزدە داۋاملىق تەۋەككۈل قىلىدىغان، يېڭى ئىشنى قىلىشقا جۈرئەت قىلىدىغان ماقۇل قىزىقىش شۇ ئائىلىدە بۆشۈكىدىلا ئۇرۇقتۇرۇلغان بولىدۇ. ئۇ مەكتەپتىمۇ شۇنداق. مەسىلەن، مەكتەپتە مۇئەللىم يادلاتقان دەرسنى شۇ پېتى يادلىماي ئىمتىھان بەرسىڭىز، ئۆزىڭىزنىڭ مۇستەقىل قارىشىنى دېسىڭىز، يۇقىرى نومۇر ئالالمايسىز. سىز يۇقىرى نومۇر ئالالمىغاندىن كېيىن ئىمتىھاننى ئۆتەلمەيسىز. ئۇنىڭ ئۈچۈن سىز چوقۇم يادلاتقاننى يادلىشىڭىز كېرەك، ئۆگەتكەننى ئۆگىنىشىڭىز كېرەك. سىزنىڭ مۇستەقىل قارىشىڭىز، ئىجادىي قارىشىڭىز قوبۇل قىلىنمايدۇ. ئۇ بىر خىل چەتكە قېقىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز چوڭ بولغاندىن كېيىنمۇ ئۆزىمىزنىڭ مۇستەقىل مەيدانى، مۇستەقىل قارىشى بولمايدۇ. كىمنىڭ ئاۋازى يۇقىرىراق چىقسا، كىم ئۈنلۈك گەپ قىلالىسا، كىم بەكرەك ۋارقىرىيالىسا، ئاشۇنىڭ گېپى بىزگە قايىل قىلارلىق بىرنى كەينىدىن مېڭىۋېرىمىز. ئەمما ئۇنىڭدىنمۇ توۋلايدىغان يەنە بىرسى چىقسا، چاتاق يەنە، ئۇنىڭ كەينىدىنمۇ كېتىمىز. بۇ ھېلىقى ئەمەلىيەتتە بىز ئۆزىمىزنىڭ ئەھۋالىغا قاراپ باقساق، تېگى-تەكتىدىن ئېيتقاندا، بىزنىڭ مۇشۇ تەپەككۇر ئادەتلىرىمىزگە قەدەر سەۋەب بولغان بىر ئىش دەپ ئويلايمەن. بۇ سوئال ھەققىدە مۇشۇنچىلىك. خوش. خوش، كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ سۆزلەپ ئۆتكەنلىرىدەك سىلىمۇ ئەمدى بىزگە نۇرغۇنلىغان كەمچىلىكلىرىمىز، نۇقسانلىقلىرىمىزدىن بىرسى. بولۇپمۇ مۇھاجىرەتتە نۇرغۇنلىغان ھەر خىل تۇرمۇش بېسىملىرى، دەرد-ئەلەملەر ۋەتەندىكى دېگەندەك، بۇ ئىشلارمۇ تەسىر قىلغان بولۇشى مۇمكىن ئەمدى ئاتا-ئانىلارغا. ئەمما شۇ تەربىيەدە، تەلىم-تەربىيەدە مۇشۇ زىيادە قاتتىق قوللۇق قىلىشنىڭكى قانداق زىيانلىرى بار؟ بۇ ھەقتە بىراز بۇنى بىر ئاچساق. ئادەتتە تەلىم-تەربىيەدىكى قاتتىق قوللۇق بەزى ئەسقاتىدىغان يەرلەر بولغانلىقى ئۈچۈن بىزدە داۋاملىشىدۇ. بۇ قانداق يەردە ئەسقاتىدۇ دېسە، بايامقى بىلىم يادلاش، يادلىتىشتا قاتتىق قوللۇق ئەسقاتىدۇ. يەنى بىر بالا ناھايىتى تاياقتىن قورقۇپ، ئۆزى چۈشەنمەيدىغان نۇرغۇن نەرسىنى يادلىيالىشى مۇمكىن. گەرچە ناھايىتى قىينالسىمۇ، ناھايىتى قىينالسىمۇ، ئىشقىلىپ بىر شەكىلدە تاياقتىن قورقۇپ يادلىيالىشى مۇمكىن. مەسىلەن، تىل ئۆگەنگەندە تېكىست يادلىيالىشى مۇمكىن. ئەمما بايام دېگىنىمگە ئوخشاش، بۇ خىل يادلاش خاراكتېرلىك، مەسىلەن، مېخانىك ھەرىكەتلەر، مەسىلەن، مەلۇم بىر ئۇستامنىڭ شاگىرتى. مەسىلەن، بىر ياغاچچى ئۇستام ياكى ناۋاي ياكى تىككۈچى شاگىرتلىرىنى ئۇرۇپ ئۆگەتسە، بەلكىم مېخانىك ھەرىكەتلەرنى ئۆگىنەلىشى مۇمكىن، ئەمما ھېچبىر زامان ئىجادىيەتچى خاراكتېرلىك بۇنىڭ تەربىيەلىنىش ئېھتىماللىقى بەك تۆۋەن. مېنىڭچە، مەن بۇ سوئالنىڭ ئۈستىدە مەن جاۋابىنى بەرگەندەك قىلىمەن. بۇ يەردە تەكىتلەپ قويىدىغىنىم، بالا تەربىيەسىدىكى ئەڭ مۇھىم نەرسە يادلىتىشلا ئەمەس. ھازىر بۇ گەپ ئېسىمگە كەلدى. مۇشۇ يەردە ئەمدى سىزمۇ، بىزمۇ بىلىمىز ھېلىقى، مەيلى ئاتا-ئانىلار بولسۇن ياكى مۇشۇ ھەر خىل ۋەتەندە مۇشۇ قۇرئان كۇرسى ياكى مۇشۇ يەردىكى مەن ئاڭلاپ، ئەتراپىمىزدا ئاڭلايدىغان، نەچچىلىگەن قېتىم ئاڭلىدىم، مەسىلەن. بالىلارنى مەسىلەن، مۇشۇ بولۇپمۇ قۇرئان يادلىتىدىغان، مۇشۇنىڭغا مەجبۇر بولۇپ قالدىمىز، مەجبۇر بولۇپ قالىمىز. چۈنكى بۇنى ئەركىن قويۇپ بەرسەك ياكى ئۆزىنىڭ بىلگىنىچە قىلساق يادلىمايدۇ، بالىلار تومۇرىمىزنى تۇتۇۋالىدۇ. گەپ ئاڭلىمايدۇ، بۇنىڭ مۇشۇنداق ئىشلەتمىسەك بولمايدۇ بەزىدە، دەپ شۇنداق دەيدىغان سۆزلەرنى ئاڭلايمىز ئەمدى. چۈنكى ئۇلارمۇ ئۇستازلىرىدىن شۇنداق ئۆگەنگەنلىكى ئۈچۈنمۇ ياكى بۇ خۇي مەسىلەن. ئەمەلىيەتتە بىر تەرەپتىن يەنە قارىسىڭىز، مۇشۇنىڭ پايدىسىنى كۆرۈپ، يادىۋېلىپ، چىقىپ پۈتتۈرۈپ، نۇرغۇنلىغان قىلغان بالىلارمۇ ئانچە-مۇنچە يوق ئەمەس، بار مەسىلەن ئەمدى. يادىۋېلىپ بولغان مەسىلەن. ئاخىرغىچە نەتىجە قازانغانلارمۇ بار-دە ئەمدى مۇشۇنىڭغا قاراپ. شۇڭا بۇ ئاتا-ئانىلارمۇ مۇشۇنىڭدىن تەسىرلىنەمدۇ؟ ياكى ئوقۇتقۇچىلارمۇ، ئوقۇتۇۋاتقانلارمۇ مۇشۇنىڭدىن تەسىرلىنەمدۇ؟ بۇنى قانداق قارايسەن؟ بۇ مەسىلىنى بىز ئاۋۋال قانداق ئۆلچەش ھەققىدىكى ئۆلچىمىمىزدىن بار. بايام ھازىر سىز دېگىنىڭىزگە ئوخشاش، ئاشۇنداق قاتتىق قول ئۇسۇلدىنمۇ يادلاپ مۇۋەپپەقىيەت قازانغانلار بار دېدىڭىزغۇ. مەن بۇنىڭدا ئۆلچىمىمىزنى ئاۋۋال بەلگىلەۋالايلى دېيىشىمنىڭ سەۋەبى شۇ. بىز بۇ خىل مائارىپ، تەربىيە ياكى ئىجتىمائىي پەندىكى بۇ توغرا، بۇ خاتا دېگەنگە ئوخشاش مەسىلىلەردە ئومۇمىي نىسبەتنى ئاساس قىلىمىز. چۈنكى ھەر ۋاقىت ئىستىسنا ھالەتلەر مەۋجۇت. مەسىلەن، بايام دېدىم بۇ، ئائىلىسىدە ئىزچىل تاياق يېگەن، خورلۇققا ئۇچرىغان بالىلار كۆپىنچە ۋاقىتتا ئۆزىگە بولغان ئىشەنچ تۆۋەن بولۇپ قېلىشى مۇمكىن. كەلگۈسىدە يامان يول، ئەخلاقىي جەھەتتە يامان يولغا چىقىپ كېتىش ئېھتىماللىقى، پسىخىك جەھەتتىكى ساغلاملىقىنىڭ بۇزۇلۇش ئېھتىماللىقى يۇقىرى دەيمىز. بۇ دېگەنلىك، شۇ خىل مۇھىتتا دەل ئۇنىڭ ئەكسىچە ناھايىتى قالتىس بالىلارمۇ يېتىشىپ چىقىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بىز شۇ بىر ئىككى بالىغا قاراپلا، مەسىلەن، پالانى بالىسى ناھايىتى قاتتىق تۇتاتتى، داۋاملىق ئۇراتتى، ناھايىتى ياخشى چوڭ بولدىغۇ مانا، دەپلا ئۇنىڭ ئۇسۇلى توغرا ئىكەن دېمەيمىز. خۇددى ھازىرقىغا ئوخشاش، مەسىلەن، قاتتىق قول يولدا يادلاپ مۇۋەپپەقىيەت قازانغانلارنى بىز ماندا ئىستاتىستىكىلاپ بېقىشىمىز لازىم. ئىنساپ بىلەن. ئۇنداقتا زادى قانچىلىك بالا مۇشۇ خىل يولدا يادلىدى؟ مۇشۇ خىل ئۇسۇلدا. شۇلارنىڭ ئىچىدىن يادلاپ ھازىر بۇ ساھەدە نەتىجە قازاندى دېگىلى بولغان بالا زادى قانچە پىرسەنت؟ خوش. ئەگەر 3-4 پىرسەنت، 4-5 پىرسەنت بولسا ۋاقىتتا بىز بۇ يول ناھايىتى توغرا ئىكەن دەپ خۇلاسە چىقارمىغۇ؟ ياق. ئۇنداق خۇلاسە چىقىرالمايمىز. چۈنكى ئۇ كۆپ سانلىق نىسبەتنى ئىگىلىيەلىشى لازىم. ھېچ بولمىسا، ھەتتا يېرىمغا يەتسە، مەسىلەن، 100 بالىنى ئوقۇتقانتۇق، 100 بالىنى ناھايىتى قاتتىق ئۇسۇل بىلەن قىلغان، 50 بالا ئاجايىپ قالتىس ھافىز بولۇپ يېتىشىپ چىقتى دېيەلىگەن بولساقمۇ بىر گەپ ئەمدى. ئەمما مەن ئازلا بىر تەكشۈرۈپ باقتىم بۇ مەسىلىلەرنى. 100 بالىنىڭ ئىچىدە ئۇ خىل ئۇسۇلنى يېتىشتۈرگەن بالىلارنى 10 پىرسەنتكە باقىمەن. ۋەتەندە ۋە چەت ئەلدە سىز شۇنداق قارامسىز يەنى؟ ۋەتەندە ۋە چەت ئەلدىكى، مەسىلەن، قۇرئان كۇرسىنى دەيلى، مەسىلەن. شۇ يەردە ئوقۇۋاتقان بالىلار. بولۇپمۇ ۋەتەندە بىر مەزگىللەردە خېلىلا پۇرسەتتىن پايدىلىنىپ گۈللىنىش بولدى بۇ ساھەدە. ئۇنى بەك ئوچۇق دېيىش بىراز كۆڭۈلسىز مىساللارنى سۆزلەشكە توغرا كېلىدۇ. خوش. بۇ قارىخانىدا يۈز بەرگەن ناھايىتى ئېچىنىشلىق ئىشلار بار. يەنى شۇ تاياق ئاستىدىن ناھايىتى ناكاۋۇت بولۇپ كەتكەن، مەجرۇھ بولاپ قالغان بالىلار بار. يەنى نورمال تەن جازاسىدىن ھالقىپ كېتىپ، ناھايىتى ياۋۇزلۇق بىلەن تەن جازاسىغا ئۇچرىغان بالىلار. خوش. ئەمدى ئاشۇ بالىلارنىڭ بىرسى يادلاشلا ئۆلچەم ئەمەس. يەنى مۇنداق بىر نەرسىنى ئېسىدە تۇتۇشىمىز لازىم. خوش. مەسىلەن، بىر بالا قۇرئاننى يادلىدى، بولسىلا ئۆلچەم ئەمەس. بۇ ئىسلام تەربىيەسىدىكى ئاخىرقى نىشانىمىز بالىلارغا قۇرئاننى يادلىۋېتىش ئەمەس. ئاخىرقى نىشانىمىز بالىلىرىمىزنى ئىسلام بىلەن ئېتىقادلانغان، ئەخلاقلانغان ۋە شۇنىڭ بىلەن تەپەككۇر قىلالايدىغان بىر ئادەمگە ئايلاندۇرۇپ چىقىش. شۇنداقمۇ؟ خوش، خوش. ئەسلى نىشان شۇ. ئەگەر بىزنىڭ بالىلىرىمىز تامام يادلىدى، ئەمما ئۇ ئەخلاقىي جەھەتتە ئىنتايىن ناچار، پسىخىكىسى پەقەت ساغلام ئەمەس، ئەتراپتىكى كىشىلەرگە پەقەت تەشەككۈر ئېيتىشنى ياكى ياخشى مۇئامىلە قىلىشنى بىلمەيدۇ، ئاتا-ئانىلىرىنى ناھايىتى قاقشىتىدۇ. ئۇنداقتا بىز ئۇنداق دېگەن بىلەن ئىشقىلىپ يادلىدى دەپ كۆڭلىمىزنى خوش قىلىپ، ئۆزىمىزنى ئالدىماسلىقىمىز لازىم. بىر بالىغا نىسبەتەن مەن شۇنى كېسىپ ئېيتالايمەن. بالىلارنىڭ پسىخىك ساغلاملىقى، ئەخلاقى، ئېتىقادىنىڭ ساغلام بولۇشى، تەپەككۇرىنىڭ ياخشى، نورمال بولۇشى بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ناھايىتى بالدۇر يېشىدا قۇرئان يادلىشىدىنمۇ مۇھىم. قۇرئان يادلاش ئۈچۈن ئۇلارغا تۆلىتىلگەن پسىخىك ۋە جىسمانىي بەدەللەر كەلگۈسىدە ھازىر مەن دېگەن نىشانغا ئېلىپ بارالمىسا، ۋاقىتتا بىز بۇنى غەلىبە دەپ ئاتاشتىن بىراز خىجىل بولساق بولىدۇ. خوش. بايام دېگىنىمگە ئوخشاش، مەقسەت، قۇرئان يادلاشتىن مەقسەت قۇرئاننى چۈشىنىش ۋە ئەمەل قىلىش. قۇرئاننى ھاياتقا ئايلاندۇرۇش، قۇرئاننى ئەخلاققا ئايلاندۇرۇش. شۇنداقمۇ؟ ئاللانىڭ قۇرئاننى نازىل قىلىشىنىڭ مەقسىتىمۇ شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بىزنىڭ يادلاش ۋە يادلىتىش مەقسەتلىرىمىز دەل مۇشۇنى چۆرىدىشى لازىم. ۋە مۇشۇنىڭ ئۈچۈن ئەڭ ئىلمىي ئۇسۇلنى قوللىنىشقا ئۇستازلار ئىزدىنىشى لازىم ۋە پسىخولوگىيە، پېداگوگىكىنىڭ يېڭى بىلىملىرىدىن، تېخنىكىلىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، بالىلارنى پسىخىك جەھەتتىن خورلىمايدىغان، خارلىمايدىغان ئۇسۇلدا يادلىتىش لازىم. ئەلۋەتتە، ئۇ خىل ئۇسۇلدا يادلاتقىلى بولىدۇ. بۇ ھېلىقى بىر بەيگە، مۇسابىقە ئەمەس. پالانىنىڭ 6 ياشتا يادلاپ بولاپتۇ، مېنىڭ بالام 5 ياشتا يادلاپ بولسا بولۇپتۇ. 7 ياشتا يادلاپ بولاپتۇ، پالانى ئۇستاز 1 يىلدا يادلىتىۋېتىدىكەن، پالانى 6 ئايدا گارانتىيە بېرىدىكەن دېگەن گەپلەر. بۇ بىر بالىغا نىسبەتەن ئەمەلىيەتتە ئېنىقراق دېسەك، بىر ئادەمگە ئوخشاش مۇئامىلە قىلىش ئەمەس. بىز خۇددى قولىمىزدىكى رەختنى مەن مانى كېسىپ، ياغلىق قىلسام بولىدىكەن ياكى داستىخان قىلسام بولىدىكەن، ما خېمىردا مەن مانتىغا جىلىت ئاچسام بولىدىكەن ياكى لەغمەننىڭ پىلتىسىنى سوزسام بولىدىكەن دېگەنگە ئوخشاش. ئىنسان، ئاللا جانلىق ياراتقان بىر بالىنى مەن خالىغانچە خېمىرغا ئوخشاش يۇغۇرۇپ، مەن خالىغان بىر شەكىلگە ئەكەلسەم بوپتۇ دېگەنگە ئوخشاش بىر پوزىتسىيە ئۇسۇلى. ئىسلام ھېچبىر زامان بۇ خىل مائارىپ پوزىتسىيىسىنى توغرا دەپ قارىمايدۇ. بىز پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىدىنمۇ بۇ خىل مىسال، بۇ خىل نەرسىنى ھېچبىر زامان كۆرەلمەيمىز. بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىدىكى، تەربىيە ئاستىڭلاردىكىلەرنىڭ ئەدەپ تايىقىنى كۆتۈرۈۋەتمەڭلار. بالىلار ناماز يېشىغا يەتكەن ۋاقىتتا ئۇنى ئۇرۇڭلار دېگەنلىكى، بالىلارنى دائىم دۇبالاپ تۇرۇڭلار. ھەر قانداق ۋاقىتتا چوقۇم قورقۇتۇپ، ئۇلارنى ۋەھىمىگە سېلىپ تەربىيەلەڭلار دېگەنلىك ئەمەس. بىز پەيغەمبىرىمىزنىڭ پۈتۈن ھاياتىغا قارايلى. ئۇ پەقەت قەتئىي ھېچقانداق مەسىلە كارغا كەلمىگەندە، خۇددى بىر جەمئىيەتتە جىنايەتچىلەرنى جىنايەت سادىر قىلىپ بولغان ۋاقىتتا ئۇنىڭغا چىرايلىق گەپ قىلىپ، مائارىپتا تەربىيە بېرىپ ئولتۇرمايمىزغۇ ئەمدى. خوش. مەسىلەن، ئوغرى ئوغرىلىقنى سادىر قىلغان ۋاقىتتا ئەلۋەتتە جازالاشقا توغرا كېلىدۇ. مەسىلەن، بىرسى قاتىللىق قىلسا، ئۇنى تۈرمە ياكى ئۆلۈم جازاسى ئارقىلىق جازالايمىز. چۈنكى ئۇ ئاللىبۇرۇن ھېلىقى ئاغزاكى تەربىيە، نەسىھەت قىلىش چېكىدىن ئۆتەپ كەتكەنلىكى ئۈچۈن ئۇنىڭغا ھېلىقى چەكلەش، مەمۇرىي، قانۇنىي جازا بېرىشكە مەجبۇر بولىمىز. ئەمما بۇ ئەڭ ئاخىرقى ئۇسۇل. يەنى مائارىپ، تەربىيە، نەسىھەت قاتارلىق ئۇسۇللار كارغا كەلگەن ئەھۋال ئاستىدا ھېچبىر زامان بىر بالىنى دەرھال بېرىپ ھاقارەتلەش، تىللاش، ئۇرۇش، بۇ ھېلىقى مەيلى دىنىمىزدا، مەيلى ئىلمىي ساھەدە تەشەببۇس قىلىنىدىغان ئۇسۇل ئەمەس. ئەكسىچە، چەكلىنىدىغان ئۇسۇل. مۇنداق تەسەۋۋۇر قىلايلى، بىز ۋەتەندە خىتاي مائارىپىدىمۇ ھېلىقى ئۆزىمىزنىڭ ئۆزلۈكىدىن، خاسلىقىمىزدىن مەھرۇم قىلىپ يېتىشتۈرۈلسەك، ئۆزىمىزنىڭ مائارىپىدىمۇ، ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىمۇ خاسلىقىمىز، ئۆزلۈكىمىزدىن مەھرۇم قىلىنساق ياكى بۇ ھۆرمەت قىلىنمىسا، ئۇ ۋاقىتتا ئاندىن كېيىن بىز يەنە داۋاملىق بالام تۈزۈك ئادەم بولمىدى، ھېلىقى بالام بىر ئەقلىنى تاپمىدى. ئەگەر بىر ئاتا-ئانا بالىسىنى ئادەم يېرىگە قويمىسا، ئاندىن كېيىن ئۇنى تۈزۈك ئادەم بولمىدى دېسە، بۇ بىر ناھەقچىلىق ئەمەسمۇ؟ ئاۋۋال بالىمىزغا ئادەمگە ئوخشاش مۇئامىلە قىلدى. ئاندىن كېيىن ئۇ ئادەم بولدى. بالىمىزغا بىز ئاۋۋال ئېغىلدىكى قوي-كالىغا مۇئامىلە قىلغانغا ئوخشاش، ئېغىلدىكى قوي-كالا ئېغىلغا كىرگىلى ئۇنىمىسا قانداق قىلىمىز؟ ئۇرىمىز قامچا بىلەن. يەنى ئۇنىڭغا سۆزلىسەك كىرمەيدۇ. ئەمما بىزنىڭ بالىمىزغا تېخى سۆزلەيدىغان نۇرغۇن پۇرسىتىمىز بار ئەھۋال ئاستىدا، بىز دەرھال قاتتىق گەپ ياكى تاياققا مۇراجىئەت قىلىشىمىز، تېگى تەكتىدىن ئېيتقاندا، ئۆزىمىزنىڭ ھېلىقى بولۇمسىزلىقىدىن، ئىقتىدارسىزلىقىدىن كەلگەن بىر بىچارىلىك. بۇ ھەقتە ئۆزىمىزگە نىسبەتەن بىراز قاتتىقراق ئوپېراتسىيە قىلمىساق بولمايدۇ دەپ ئويلايمەن. بۇ سوئاللار ھەققىدە مۇشۇنچىلىك بولسا يېتەرلىكمىكىن؟ ھە، كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ ئاخىرقى گېپىڭىزدىن بەلكىم نۇرغۇنلار بەلكىم خاتا چۈشەنگەن بولۇشى مۇمكىن. سىز دېگەن ھېلىقى پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى بارغۇ، نامازغا بۇيرۇش مەسىلىسىدە. بالىلىرىڭلار 7 ياشقا كىرگەن ۋاقتىدا نامازغا بۇيرۇڭلار، 10 ياشقا كىرگەن ۋاقتىدا ئەگەردە ئوقۇمىسا، واضربوا عليها. ئۇرۇڭلار دېگەن گەپنى بەلكىم ئاشۇنداق خاتا چۈشەنگەنلىكتىن بولسا كېرەك. مۇشۇ ھەدىستىن بىراز ئاچقان بولساق، بىراز شەرھلىگەن بولساق. ئاندىن كېيىن، مەسىلەن، بەزى سىز دېدىڭىز، مەسىلەن، ھېچقانداق بىر چارە قالمىغان ۋاقىتتا، بۇنىڭكى چېكى قەيەرگە كەلگۈچە؟ بەزى بالىلار، مەسىلەن، شۇنداق گەپمۇ بار، مەسىلەن، ئۇستازنىڭ ئۇرغان يېرىدىن گۈل ئۈنۈپ چىقىدۇ دەيدىغان گەپمۇ بار. مۇشۇنداق تەلەپچان بولۇش بىلەن مۇشۇنداق قاتتىق قول بولۇشنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ زىل نۇقتىنى بىراز يورۇتقان بولساق، مۇشۇ ھەدىسنىڭ نېمىسى بىلەن. مۇھىم بىر نۇقتا بولدى. مېنىڭ قارىشىمچە، بىز ئايەتلەرنى، ھەدىسلەرنى چۈشەنگەن ۋاقتىمىزدا، چۈشىنىشنىڭ، تەپسىرلەشنىڭ نۇرغۇن ئۇسۇللىرى بار. خوش. شۇنىڭ ئىچىدە پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرىنى چۈشىنىشنىڭ مېنىڭچە ئەڭ مۇھىم ئۇسۇللىرىنىڭ بىرى، پەيغەمبىرىمىز بۇيرۇغان ئىشلارنى پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ ھاياتىدا ۋە ساھابىلەر ھاياتىدا قانداق ئىجرا قىلغان دېگەن سوئالدىن چىقىپ ئىزدىنىپ باقساق، تېخىمۇ ياخشى چۈشىنىمىز دەپ ئويلايمەن. چۈنكى بىرسى، پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ دېگىنىنى ئۆزى ئىجرا قىلىدۇ. يەنى سۆزى بىلەن ھەرىكىتى بىر پەيغەمبەر. ئاندىن كېيىن ساھابىلەر ھەر ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەمىرلىرىنى ناھايىتى بىجانىدىل جايىدا ئورۇنلايدۇ. يەنى ساھابىلەرنىڭ ھاياتىدىن بىز سۈننەتنى كۆرەلەيمىز. مېنىڭ چۈشەنچەمچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بالىلارنى ناماز يېشىغا يەتكەندە ئوقۇمىسىمۇ ئۇرۇڭلار دېگىنى مەقسەت ئېتىبارىدىن چۈشەنسەك بولىدۇ. مەقسەت ئېتىبارىدىن چۈشەنگىنىمىز، ئادەتلەندۈرۈش مەقسىتىدە ئازراق قاتتىق قول بولۇڭلار دېگەنلىك. ھەرگىز بۇ تاياقنى تەربىيەدىكى ئىزچىل ئۇسۇلغا، ئادەتكە ئايلاندۇرۇۋېلىڭلار دېگەنلىك ئەمەس. بايام دېگىنىمگە ئوخشاش، ئەخلاق، چىرايلىق سۆز، ئادەتلەندۈرۈش قاتارلىق نۇرغۇن نەرسە ئەسقاتقان ئەھۋال ئاستىدا ئۇرۇش توغرا ئەمەس. ئىككىنچىسى، بىز قايسى ساھابىنىڭ ھاياتىدىن پالانى ساھابە بالىسىنى مۇنداق ئۇرغان دەپ ئوقۇپ باقتۇق، كۆرۈپ باقتۇق. مانا مۇشۇمۇ ساھابىنىڭ ھاياتىدا بالىلىرىنى ئۇرىدىغان بىر ئىشنىڭ ئاساسەن يوق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرەلەيدۇ دەپ ئويلايمەن. ئەمدى سىز ئاخىرى دېگەن تەلەپچان بولۇش بىلەن قاتتىق قول بولۇشنىڭ بىرلىكى مۇناسىۋىتىگە كەلسەك، بۇ ناھايىتى مۇھىم بىر نۇقتا. چۈنكى ئاتا-ئانىلاردا ئىككى خىل پوزىتسىيە بالىلارنىڭ ئۆسۈپ يېتىلىشىگە تەسىر كۆرسىتىدۇ. بىرسى ئىنكاسچانلىق، ئىككىنچىسى تەلەپچانلىق. ئىنكاسچانلىق دېگىنىمىز بالىلارنىڭ ھەر خىل ماددىي، مەنىۋى ئېھتىياجلىرىغا نىسبەتەن ئاتا-ئانىلارنىڭ سەزگۈرلۈكى. يەنى سەزگۈرلۈك بىلەن بايقاپ ئۇنى قاندۇرۇشى. يەنى ئىنكاس قايتۇرۇۋالىشى. مەسىلەن، بالىلاردا بىر سۆيگۈگە ئېھتىياج بار، ھۆرمەتكە ئېھتىياج بار. بايام دېگەندەك ماختاشقا، ئىلھاملاندۇرۇلۇشقا، مۇئەييەنلەشتۈرۈلۈشكە ئېھتىياجى بار. ئەمما ئاتا-ئانا بالىلارنىڭ بۇ خىل مەنىۋى ئېھتىياجلىرىغا ئىنكاس قايتۇرالمىسا، ئۇ ۋاقىتتا بۇ خىل بالىلارمۇ ياخشى بىر مۇھىتقا ئېرىشەلمىگەن بولىدۇ. ئىككىنچىسى، ئاتا-ئانىلاردىكى تەلەپچانلىق. يەنى بالىلار قايسى ئىشنى قىلىشنىڭ توغرا، خاتا ئىكەنلىكىنى، قايسى ئىشنىڭ گۈزەل، قايسى ئىشنىڭ قەبىھ ئىكەنلىكىنى ئاتا-ئانىلىرىنىڭ شۇ ئىشلارغا تۇتقان پوزىتسىيىسى ئارقىلىق ئۆگىنىدۇ. ئەڭ ئەقەللىيسى دەيلى ئەمدى. ئۆيگە مېھمان كەلدى. بالىلىرىمىز «ئەسسالامۇئەلەيكۇم» دېمەي كېلىپلا، مېھمانلارنىڭ يېنىدا ھېچقانداق گەپ قىلماي، يەنە ئۆيگە كىرىپ كەتسە، بىز بالىمىزغا نىسبەتەن سەل چېچىلىپ قېلىشىمىز مۇمكىن ياكى كەتكەندىن كېيىن. شۇنىڭ بىلەن بىزنىڭ بۇ پوزىتسىيىمىزدىن بالىمىز، ھە، سىرتتىن مېھمان كەلسە «ئەسسالامۇئەلەيكۇم» دەپ قارشى ئالىدىكەنمىز دېگەن نەرسىنى ئۆگىنىدۇ. بۇ بىر ئەخلاقىي ئۆلچەمنى ئۆزىدە ھېچ بولمىسا پىكرىي جەھەتتە بولسىمۇ ئېڭىدا ئۆزلەشتۈرۈشكە باشلايدۇ. خوش. ئەمدى بۇ تەلەپچانلىقنىڭ ھېلىقى نېمىسى، چېكى قەيەردە دېسە، بۇنىڭ چېكى بالىلارنىڭ ھېلىقى بىجا كەلتۈرۈش ئىقتىدارىغا يېقىن يەردە. بۇنى مىسال بىلەن سۆزلىسەم، ئەگەر تەلەپچانلىقىڭىز بالىنىڭ ئىقتىدارىدىن بەك تۆۋەن بولۇپ قالسا، ئۇنىڭ ھېلىقى تارتىش كۈچى بولمايدۇ. خوش. مەسىلەن، بىز بالىمىزنى يەرگە بېغىرلاتتۇق دەيلى. بىزنىڭ تەلىپىمىز بىر قېتىمدا 15نى يەرگە بېغىرلىسۇن. ئەمما بىز ناھايىتى ئورۇق. ئۇ ئىككى، ئۈچنى بېغىرلىغاندىن كېيىن قولىنى كۆتۈرەلمەي يەرگە چاپلىشىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن سىز، «ئۇ گۇي، سەن مۇشۇ يېشىڭدا 15نى بېغىرلىشىڭ كېرەكتى. نېمە دەپ ئاران ئىككى، ئۈچنى بېغىرلايسەن؟» دەپ ئاچچىقلىسىڭىز، ماۋۇ تەلەپ بالىنىڭ ئىقتىدارىدىن ئېشىپ كەتكەن بولىدۇ. ئەمدى بۇ ۋاقىتتا بالىڭىز بەشنى بېغىرلىيالايدۇ. بەشنى بېغىرلىيالىسا، سىز بالىڭىزغا تۆتنى بېغىرلىسا ياخشى قىلدىڭ دېسىڭىز، سىزنىڭ بۇ تەلىپىڭىزنىڭ كۈچى بولمايدۇ. ئەمدى سىز قانداق تەلەپ قويۇشىڭىز كېرەك؟ ئەگەر بالىڭىز بەشنى بېغىرلىيالايدىغان بالا بولسا، سىز بالىڭىزغا، «بالام، سەن يەتتىنى بېغىرلىيالايسەن، سەل كۈچىسەڭ، سەككىزنىمۇ بېغىرلىۋېتىشىڭ مۇمكىن» دەيسىز. شۇنىڭ بىلەن ما تەلەپ بالىڭىزنىڭ ئىقتىدارىنىڭ ئىچىدە ئازراق ئىنجىقلىسا بېغىرلىيالىشى مۇمكىن. ئاز-ئازدىن. ئاندىن كېيىن يەتتىنى، سەككىزنى بېغىرلىغان ۋاقىتتا بالىدا مۇۋەپپەقىيەت تۇيغۇسى بولىدۇ. «ۋاي، مەن قىلالىدىم، مەن قالتىس ئىكەنمەن» دەيدۇ. ئەگەر بۇ بالا بەش، ئالتىنى ئازادە بېغىرلىيالايدۇ. ئەمما ئۈچ، تۆتنى بېغىرلاتقۇزسىڭىز، بۇ بالا ئۇنىڭغا ھاياجانلانمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ، «مەن ئۈچ، تۆتنى ئاسانلا بېغىرلىيالايدىغان تۇرسام» دەپ ئويلايدۇ. ئۇنى قىزىقتۇرۇش كۈچى بولمايدۇ. ئەمما سىز 15نى بېغىرلايسەن دەپ، 15نى بېغىرلىيالمىسا قانداق بولىدۇ؟ بالا ئۈمىدسىزلىنىدۇ. ھەر قانچە قىلساممۇ 15نى بېغىرلىيالمىسام، پايدا قىلمايچۇ دەپ ئويلايدۇ ياكى ئۇ خىل مەشىققە نىسبەتەن ئۇنىڭ ئىستەكسىزلىكى دەرھال پەيدا بولىدۇ. ئەمەلىيەتتە بالىلارغا نىسبەتەن باشقا نەرسىمۇ شۇنداق. مەن گەرچە ھازىر يەر بېغىرلاشنى مىسالغا ئالغىنىم بىلەن، مەسىلەن، بايام دېگەندەك يادلاش دەيلى. مەسىلەن، بالىمىز تېكىست يادلىسا، 1 سائەت دىققىتىنى يىغسا ياكى يېرىم سائەت دىققىتىنى يىغسا، بىر ۋاراق يادلىيالايدۇ، يېرىم ۋاراق يادلىيالايدۇ. ئەمما سىز بالىڭىزغا مۇنداق قاراپ، «بۇ ئەخمەتنىڭ بالىسى 1 سائەتتە ئۈچ ۋاراق يادلاپتۇ، بىزنىڭ بۇ ئاران بىر ۋاراق يادلايدىكەن» دەپلا كىرىپ، «ئەتىدىن باشلاپ ئۈچ ۋاراق يادلايسەن» دېدىڭىز. ھېچنېمىگە پايدىسى بولمايدۇ. سىز بۇ گېپىڭىزدىن بۇ بالا ئەتىدىن باشلاپ ئۈچ ۋاراق يادلىمايدۇ ۋە يادلىيالمايدۇ. سىز پەقەت، «بالام، يېرىم سائەت دىققىتىڭنى يىغساڭ، سەن بىر ۋاراق يادلىيالايدىكەنسەن. ئازراق كۈچىسەڭ، بىر يېرىم ۋاراق يادلىيالىشىڭ مۇمكىن، بالام» دېسىڭىز، ئاۋۇ ئازراق كۈچەش ئارقىلىق يېتەلەيدىغان بىر نىشان. ئەمما ھەرقانچە كۈچىسىمۇ يېتەلمەيدىغان بىر نىشاننى بەلگىلىسىڭىز، بۇ بالىلارنىڭ ئىقتىدارىدىن، قۇربىدىن ھالقىپ كەتكەن تەلەپ بولىدۇ. بۇ تەلەپ بالىلارنى ئېزىدۇ. خوش. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بالىلارنىڭ ئىقتىدارىنىڭ بەك تۆۋىنىدە بولسا، مەسىلەن، بىر ۋاراق نەرسىنى يېرىم سائەت يادلىۋالىدىغان بالىغا سىز بايام دېگەندەك، ئىككى سىزىق يادلىغان بالام دېسىڭىز، بۇ بالا بۇنىڭدىن ھەم ھۇزۇرمۇ ئالمايدۇ، ھەم ھاياجانلانمايدۇ. يەنى مۇۋەپپەقىيەت تۇيغۇسى ھېس قىلمايدۇ. ئادەم مۇۋەپپەقىيەت تۇيغۇسى ھېس قىلىپ، بۇنداق خۇشال بولالمىغان ئىشنى داۋاملىق قىلغۇسى كەلمەيدۇ. خوش. بۇنى زېرىكىپ قالدى. مېنىڭچە، بۇنى چۈشەندۈردۈم دەپ ئويلايمەن. سىزگە رەھمەت. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىر كۆرۈرمىنىمىزنىڭ بىر نەرسە يېزىپتۇ، بۇ يەرگە بىر ئىنكاس يېزىپتۇ. سىزنىڭمۇ پىكرىڭىزنى بىلمەكچىكەن، بەلكىم سىز ئېكراندا كۆرۈۋاتقانسىز، مەن بىر ئوقۇۋېتەي. ۋەتەندىكى كلاسسىك پەرزەنت تەربىيەلەش ئۇسۇلى تەبىئەت ۋە تەبىئىي ئىجتىمائىي مۇھىتنىڭ ياردىمىدە ئاتا-ئانىلارنىڭ يۈكىنى خېلى يېنىكلىتىدىكەن. بالا ئاتا-ئانىسىدىن ئالالمىغان بەزى بىر تەربىيە ۋە غەمخورلۇق تەشنالىقىنى تەڭتۇشلىرى، چوڭ ئۆي، ئويۇن چەمبىرىدىن ئېلىش ئىمكانىيىتىگە ئېرىشەلەيدىكەن. ئەمما دىگىتال يەرلىك نەسىل دېيىلىۋاتقان بۈگۈنكى دەۋردە تۇغۇلغان پەرزەنتلەرنى تەربىيەلەش ئاتا-ئانىلارنى گاڭگىرىتىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. چەت ئەلدىكى بالىلار بىرىنچىدىن ئائىلە ئۇقۇمىنى ۋەتەندىكىگە ئوخشاش ھېس قىلالمايدىكەن. چوڭ ئۆي، تاغا، ھامما، نەۋرە، تۇغقان، قولۇم-قوشنا مۇناسىۋەتلىرىدىن مەھرۇم قالىدىكەن. ئىككىنچىدىن، چەت ئەلدە ئاتا-ئانىلار ھەر خىل سەۋەبلەر تۈپەيلى مۇقىم بىر يەردە ئۇزۇن ئولتۇرالمايدىكەن. ئولتۇرالمايدىغان ئەھۋاللار مەۋجۇت بولغاچقا، بۇ كۆچمەن تۇرمۇش بالىلارنى مۇھىت، ماكان، ئۆپچۆرە تۇيغۇسى ۋە ئېسىدىن مەھرۇم قىلىدىكەن. ئۈچىنچىدىن، بالىلار ھەم چەت ئەلدە، ھەم دىگىتال ئۇچۇر دەۋرىدە تۇغۇلغاچقا، ئاتا-ئانىلار ئۆزىنىمۇ تىزگىنلەپ بولالمايۋاتقان دىگىتال زومىگەرلىرىنىڭ قىلتىقىغا بالىلارنى رازىلىق بىلەن تاشلاپ بېرىۋاتىدۇ. بۇلار ئارقىلىق دېمەكچى بولغىنىم، چەت ئەلدە پەرزەنت تەربىيەلەش تەربىيەسى بىلەن بىرگە ئاتا-ئانىلارنى، يەنى ئاتا-ئانىلىق تەربىيەسى ئېلىپ بېرىش، ئاتا-ئانىلارغا قارىتا قانات يايدۇرۇش كېرەك دەپ قارايمەن. بۇ ھەقتە ئابدۇرېھىم دۆلەت مۇئەللىمنىڭ كۆز قاراشلىرىنى ئاڭلىغان بولساق، ئاللا رازى بولسۇن دەپتۇ مۇھەممەد يارۇق قېرىندىشىمىز. سوئال ئايرىم بىر پروگراممىنىڭ سوئالى ئىكەن. بىز ئىنشائاللا كېلەر 2 ھەپتىدىن كېيىنكى نېمىمىزدە مۇشۇنى ئالدىمىزدىكى تېمىنى. چۈنكى بۇ ھېلىقى ناھايىتى رېئال ۋە ناھايىتى مۇھىم بىر مەسىلە. بۇنى 5 مىنۇت سۆزلىسەم، مېنىڭ كۆڭلۈم يېرىم بولۇپ قالىدۇ. يەنى چالا بولۇپ قالىدۇ. يەنى ئاتا-ئانىلىق ئەسقاتقۇدەك گەپ چىقماي قالىدۇ. بۇنى بەك ئۇزارتىۋەتسەك، ھازىر ۋاقتىمىز توشۇپ قالدى. توغرا، توغرا. بۇ ھېلىقى بىز مۇستەقىل بىر تېما قىلىپ، زادى چەت ئەلدە قانداق ئاتا-ئانا بولىمىز دېگەن تېمىدا مۇشۇ تېمىنى بىراز تارتىشىپ. يورۇتايلى. مەيلى، بولدى، ئۇنداق بولسا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىلەرگە كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى رېئاللىقىمىزغا نەزەر پروگراممىمىزنىڭ يەتتىنچى سانىمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، ئاڭلاپ ئۆتتۇق، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ھەر نەرسە گۈزەللىك بىلەن، گۈزەل ئەخلاق بىلەن، ياخشى مۇئامىلە بىلەن، شۇ گۈزەل ئەخلاقلىق دەپ سۈپەتلەنگەن رەسۇلىمىزنىڭكى يولى بىلەن بولغان ۋاقتىدا، شۇنىڭغا ئەگەشكەن ۋاقتىمىزدا، شۇ ئۇسلۇبنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا ۋە شۇنداقلا ئاتا-ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ پەرزەنتلىرىمىزگە گۈزەل تىلەكلەر بىلەن دۇئا قىلىپ تۇرۇپ، بۇ گۈزەل مۇئامىلىنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا چوقۇم نەتىجە، بۇنىڭ نەتىجىسى چوقۇم گۈزەل بولىدۇ دەپ قارايمىز ۋە ئىشىنىمىز، ئىمانىمىز بۇنىڭ ئۈستىدە. چوقۇم ھەر بىر ئاتا-ئانا ۋە بولماقچى بولغانلار بۇندىن كېيىنمۇ بۇ ئىسلامىمىزنىڭكى گۈزەل ئەخلاقىدىن پايدىلانغان شەكىلدە، بۇنى ئۆزىگە ئۆرنەك قىلغان شەكىلدە مېڭىشقا ھەر بىرىمىزنى مۇيەسسەر قىلىشىنى ئاللاھتىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. ھېچبىر زامان قوپاللىق، قاتتىق قوللۇق گۈزەل نەتىجە بەرگەن ئەمەس، بەرمىگەنلىكىنى ھەم كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ تىلەك بىلەن ئالدىمىزدىكى ھەپتىدە ئىنشائاللا، 2 ھەپتىدىن كېيىن يەنە بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.